سلام دوستلار، کانالیمیزا خوش گلمیسینیز. دوستلار، اؤزونوز ده بیلیرسینیز. من دئمک لازیم دئییل، هامینیز مندن ده یاخشی بیلیرسینیز. بو گونلر آذربایجانیمیزین حالی خوش دئییل. آذربایجانیمیزین اویه‌یی تبریز زورلا نفس چکیر. هاواسی یاخشی دئییل. یاغینتی دا یوخدور، نه قار، نه یاغیش، یاغمیر. آللاهدان ایسته‌ییریک کی، ان‌شاءالله، آللاه دئین اولسا، مسئوللاریمیزین غیرتی اولسا، ابرلری باربر ائله‌یه‌لر تا آللاهین آلتیندا بیر ایللرمه ده یاغیشیندان قار گؤزوموزه دیه. یا حق دوستلار، کانالی سابسکرایب یاددان چیخماسین، ویدئونو لایک. یا حق.